بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 5 صفر المظفر، 23 اگست، بدرہ دی 8 تاریخ، ٻدھ دا ݙیہاڑا، ممتاز طارق وکھری ڳالھ گھن تے تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید کرینداں تساں سارے بھرا خیر صلاح دے نال ہوسو۔ اڄ دے ولاگ دے وچ اساں ݙو ڳالھیں ڈسکس کریسوں۔ ہک موجودہ تعلیم دا نظام، استادیں دے رویے، والدین دی حالت۔ اوندے بعد ہک انوکھی ترین درخواست آئی ہے تھاݨے دے وچ۔ اے معاملہ کیا ہے، درخواست کئیں ݙتی ہے، اوندے اتے عمل درآمد کیا تھئے، ایندے اتے تفصیل نال ڈسکس کریسوں۔ اے ڳالھ بڑی مزے دی ہے، چس دی ہے، ویڈیو دے نال رہ ونڄائے۔ لیکن ایں سارا کجھ کنے پہلے میں پورے پاکستان کوں مبارکباد ݙیساں کہ کل کے پی کے دے ضلع بٹگرام دے وچ تحصیل الائی دے وچ جیڑھی چیئر لفٹ ہوا دے وچ ݙینہہ سارا معلق رہ ڳئی ہے، ریسکیو ادارے، پاک فوج دے نوجوانیں اور مقامی لوگیں دی بھرپور محنت دے نال رات دے پہلے پہر انہیں سارے اٹھ دے اٹھ، سب کنے پہلے انہیں بندیاں دے والدین کوں، رشتہ داریں کوں مبارکباد تھی ڳئی، اوندے بعد سارے پاکستان کوں مبارکباد تھی ڳئی۔ لیکن خدا اساں واندی مخلوق کوں سارا ݙینہہ ایہا بحث رابا ڳئے پیا، کئیں بچائے انہیں کوں؟ کجھ لوگ جنہیں کوں چونڈھی آئی ودی ہے تے ہݨ خار کریندن نا، پاک فوج دا جو آکھو چا بچاوݨ، انہیں کیا بچائے سئیں، انہیں کیا کیتے سئیں، انہیں دا ناں کیوں گھندو؟ اے تاں مقامی لوگیں سارا کجھ کیتے، اے تاں مقامی لوگیں انہاں کوں بچائے۔ لیکن مقامی لوگ ہوون یا پاک فوج ہووے، میرا بھرا، ہک ذات کوں تساں بھلدے کھڑو، او ذات ہے رب کریم دی، جیندی مہربانی نال مقامی لوگ ہن یا ساݙے پاک فوج دے نوجوان ہن، انہیں کوں اے توفیق اللہ ݙتی ہے اور او رسی وی بچی کھڑی رہ ڳئی ہے۔ بندے محفوظ تلے آ ڳئن۔ ساری طاقت، پاور یا شفقت ہوں اللہ تعالیٰ دی ہے، اوندا ناں کہیں کوں یاد کائنی۔ جھیڑا ایہو ویندا پئے، پاک فوج بچائے یا مقامی نوجوانیں بچائے۔ ہݨ ٻی ہک سادہ جہیں ڳالھ ہے، میݙا اپݨا بھتریجا حوالدار ہے فوج دے وچ۔ میں سویلین ہاں، او فوجی ہے۔ ایویں پولیس دے وچ ساݙے اپݨے ٻال ہن، ساݙے اپݨے بھرا ہن، ساݙے اپݨے رشتہ دار ہن۔ ایویں جیڑھے محکمے وچ ݙیکھو چا، اساں آپ ہوں انہیں نال۔ اچھا، اپݨے دے نال ولا جھیڑا ٹھہندا ہے؟ اپݨے دے نال خار یا نفرت زیب ݙیندی ہے ساکوں؟ ݙوجھی ڳالھ اے، جیڑھا ملک ہوندے، اے گھر ہوندے بندے دا۔ گھر دا گلہ سیاݨے بندے نہیں کریندے۔ اے ٹویٹر ہووے، فیس بک یا کوئی ٻیا سوشل میڈیا پلیٹ فارم ہووے، اینکوں پوری دنیا ݙیہدی ٻیٹھی ہوندی ہے۔ اے جیڑھا تماشا ݙکھلیندو، جہان کھلائی پئے ہوندو، اینکوں سارے دنیا ݙیہدی پئی ہوندی ہے۔ مہربانی کیتی کرو، کہیں مقام دے اتے، کہیں جاہ دے اتے عقل دا مظاہرہ کر گھدا کرو۔ ساݙا ہک مقامی سکول ہے، گورنمنٹ ایلیمنٹری سکول تلائی والا۔ اوندے وچ ہک نویں سربراہ ہن اوں ادارے دے، بزرگ افسر ہن۔ میݙی ذاتی طور تے خواہش ہوندی ہے کہ جیڑھے مقامی تعلیمی ادارے ہن یا کوئی وی ٻیا ادارہ ہووے، او ہسپتال ہے یا کوئی ٻی جاہ ہے، اتھاں موجود لوگیں دی جیڑھی ہے نا پذیرائی کرݨ میݙا دل آہدے۔ او نواں افسر ہے، انہیں کوں ونڄ کے ملݨ، انہیں کوں حوصلہ ݙیوݨ دا میکوں خیال ہے۔ میں اپݨے مقامی دوستیں کوں سݙے می، کوئی محکمہ تعلیم ریٹائر ہا، کوئی کونسلر ہا، کوئی سیاستدان ہا، ایویں ساریاں کوں رلا ملا کریں 15، 20 بندے تھی کریں اساں انہیں کوں اڄ ملݨ ڳیوں۔ انہیں کوں ونڄ کریں ہک تے خوش آمدید آکھݨا ہا، ݙوجھا انہیں کوں گزارش کرݨی ہے کہ تساں توجہ نال اور تسلی نال اپݨے ادارے دے اتے کم کرو، محنت کرو، اینکوں اچھا ادارہ بݨاؤ، کیونکہ ساݙا اپݨا ادارہ ہے، اتھاں ساݙے ٻال پڑھدن۔ اساݙے کہیں قسم دے تعاون دی ضرورت ہووے، اساں تہاݙے نال ہیں۔ بالکل ذہن وچ اے نہیں سوچݨا کہ میں پردیس وچ آیا کھڑاں یا پتہ نہیں اتھوں دے لوگ کینجھے ہن۔ ہیں دوران اتھیں گپ شپ دے انداز وچ جیویں گفتگو چل پئی ہے کہ اسیں تعلیم ہوندی ہے تہاݙے ساݙے دور دے وچ۔ اساں سلیٹیں تے لکھدے ہاسے، تختیاں دے اتے لکھدے ہاسے۔ اساں پاس تھی کریں، اڄ اے جیڑھی لاٹ پوری ملک کوں سنبھالی کھڑی ہے، کہیں وی او شعبے چ، ایہے تختیاں دے اتے پڑھین، سلیٹیں دے اتے پڑھین، تے او کامیاب تھی ڳئن تے اڄ دی نسل ہی تھی سڳدی ہے۔ لیکن پتہ نہیں کیا تھی ڳئے، استاد چوتھائی کتاب دی آہدے کاپی دے اتے لکھیا ہوا ہے، ہر 15ویں ݙیہاڑے ٻال آہدے میکوں ابا 50 روپے والا، 100 روپے والا رجسٹر گھن ݙیو، میں ذمہ کم لکھݨا ہے۔ اے وت غزالی گائیڈ آ ڳئی، اے وت ہمدرد گائیڈ آ ڳئی، اے یونیورسل گائیڈ آ ڳئی، پتہ نہیں کیا کیا آ ڳئے۔ اساݙے زمانے اساں جو چھیویں مثال پڑھدے پئے ہوندے ہاسے، جیڑھا ستویں والے ٻال ہوندے ہن، انہاں دے ذمے لا کھڑدے، آہدا کتاباں توں اپݨیاں میکوں ݙیویں۔ او کتاباں ݙیندا ہا، چار پنج کاپیاں گھنݨیاں پئیاں، ہک انگریزی دی، ہک الفاظ معنی دی، ترائے یا چار کاپیاں اردو دیاں۔ سال ٹپ ویندا ہا۔ کتاباں 6 6 سال اوہے چلدیاں ہن، جے تئیں چل سڳدیاں ہن، جے پڑھیج پیاں ہن۔ جے مثال ہے او ناکارہ تھی ڳیاں ہن تاں ولا نویاں گھنݨیاں پوندیاں ہن، نہ تاں اوہے چلائی رہندے ہن، نہ کورس تبدیل تھیندے ہن، نہ اے گائیڈاں ہوندیاں ہن، نہ اے رجسٹراں دے اتے لکھائی ہوندی ہئی۔ جے او ٻال پڑھ کراہیں اڄ ملک قوم دی خدمت کریندے پن، جج وی بݨیے ٻیٹھن، ڈی I جی وی بݨیے ٻیٹھن، فوجی افسر، کور کمانڈر وی بݨیے ٻیٹھن، انہاں ٹاٹیں دے اتے ٻہہ کراہیں، سلیٹیں تے لکھ کراہیں، تختیں تے لکھ کراہیں، اڄ دا ٻال کوں پتہ نہیں کیا عذاب ݙتی پیو۔ ولا میں کہندی استاد ہو جیڑھے، ذرا شفقت کیتی کرو۔ ٻالیں کوں آہدو بند جتی گھدی آ، انہیں کوں ہوں ویلے نہیں وے ݙسیندے کہ رتی گھنݨی ہے، پیلی گھنݨی ہے یا کالی گھنݨی ہے۔ جیڑھے ویلے پیو ماء اوں شودے کوں گھنا ݙیندن، ولا 10ویں ݙیہاڑے تہاکوں خیال آ ویندے، بابا جتی بند ہووݨی چاہیدی ہے، لیکن رنگ کالا ہووݨا چاہیدا ہے۔ او ولا پیو ماء کنے ویندن، او آہدن استاد آہدے ہݨ کالی جتی پا تے آوݨی، ہݨ میکوں ٻی گھن ݙیو، نہ تے میکوں استاد کٹیسی۔ ولا پیو ماء اباسیاں ݙیوݨ پئے ویندن۔ ہݨ وچوں ہک خیال آئے کہ بھئی جیڑھے چھیویں کنے اتے ٻالڑیاں پڑھدیاں پئن، اے برقع پا تے آون، پردہ کر تے آون۔ پردہ ٹھیک ہے، میں پردے دا حامی ہاں پیا، لیکن 2500، 3000 روپے دا برقع جیڑھا پیو نہیں گھن سڳدا، او شودا کیا کرے؟ ولا تساں ٻالیں دی ڳچی پئے ویندو، انہاں دے اتے چڑھائی کر ݙیندو، پھیہ سٹیساں، ڄنگھاں بھن سٹیساں، ٻانہاں بھن سٹیساں، تیݙی کھل لاہ گھنساں، سبھائیں اے چیز نہ ہوئی تاں۔ خدا دی قسم ہے، والدین دے حالات ٻہوں خراب ہن۔ بھاڄی واسطے لوگ پریشان ہن۔ لوگ ٻالیں دے علاج ڈیلے کر ݙیندن، ہیں واسطے کہ پیسہ کائنی ہوندا۔ مطلب، اے خواہشات تہاݙیاں، جیڑھیاں کہ میں سمجھدا ناجائز ہن، انہیں کوں پورا نہیں کر سڳدے، تے پلیز انہیں کوں ریلیکس کیتا کرو تھوڑا جیہاں۔ اڄ اگر او جتی نہیں گھن سڳیا، کل گھن گھنسی، پرسوں گھن گھنسی، ترسوں گھن سڳسی۔ میں کہسی، تساں ایمانداری نال ݙسو، اگر ٻال رتی جتی پا تے آوے، کیا اونکوں پڑھائی بھل ویسی یا او اڳوں تے پڑھ کائنا سڳسی؟ کیا ہک ٻال دوپٹے دا پردہ کر کے آ ویندی ہے، اونکوں چادر اوندا پیو 3000 دی نہیں گھن تے ݙے سڳدا، کیا تعلیم نہیں تھی سڳدی؟ انہیں ناجائز ڳالھیں دے اتے تساں فورس کریندو ٻالیں کوں، ٻال ونڄ کریں پیو ماء کوں ڈسٹرب کریندن، یا تشدد جنم گھندے، یا اوندا ݙوجھا نتیجہ اے ہوندے کہ ٻال گھر ٻہہ تھیندن۔ پیو ماء آہدے، ابا اساں کنے کشا نہیں تھی سڳدا، توں کھلے نہ کھا، سکول نہ ونڄ، او گھر ٻیٹھی رہے۔ اے تاں کوئی ملک یا قوم دی خدمت کائنی نا سئیں۔ انہیں میݙے انہیں ڳالھیں دے نال اتفاق کیتے، انہیں کہ تساں بالکل ٹھیک آہدے پیو، لیکن انہیں وی اے لاجک ݙتے کہ ساݙے اتے محکمہ جیڑھا ہے او فورس کریندے ہک کم، اے کم ہووݨا چاہیدا ہے۔ اگر اساں ٻال کوں یونیفارم واسطے سٹرکٹلی نہیں سے آہدے، کوئی افسر آ پیا، اوں دورہ چا کیتا، کوئی ٻال یونیفارم دے بغیر ٻیٹھا ہویا، ساݙی نوکری خطرے اچ پئے ڳئی ہے۔ اور اوندی وی اے ڳالھ صحیح ہے، جیڑھا کجھ آہدن او منویندن۔ او سمجھی کھڑن بھلی اے کوئی برونائی دے ٻال ہن یا کویت دے ٻال ہن، انہیں کنے اتنی آمدن ہے کہ اساں منہ کڈھیسوں اے چیز انہیں کنے ہوسی پئی۔ لیکن جیڑھے ملک دے عوام دا حال ہے، او تہاکوں ساکوں چنڳی طرح تے پتہ ہے پیا۔ میݙی ویڈیو کوں ݙیہدا پیا ہوئے تعلیم دا کوئی اعلیٰ افسر، تے مہربانی کرو، پالیسیاں بݨیندے ونڄے، انہیں چیزیں کوں ذہن اچ رکھیا کرو۔ میݙی ویڈیو کوں ݙیہدا ٻیٹھے کوئی استاد، مہربانی کیتی کرو، اگر ٻال ہک کوئی چیز کوئی آکھیے وے، او اڄ نہیں گھن سڳیا، صباحیں گھن گھنسی، صباحیں نہیں گھن سڳیا، ٻئے ݙینہہ گھن گھنسی، تساں سوٹا نہ کڈھ گھدا کرو اوں ٻال دے اتے۔ ہݨ اندوں دلچسپ خبر والے پاسے۔ ہک نوجوان ہا، شودا ترسیا ودا ہا، ٻاڑیا ودا ہا، اوندی شادی نہ پئی تھیندی ہئی۔ تے علاقے دے وچ پیر ہی ٻیٹھے ہوندن۔ پیر جیڑھے آہدن، ہر کم 2 منٹیں دے وچ، محبوب تہاݙے قدمیں دے وچ۔ او شودا ہوں کنے ڳئے، اونکوں آکھیے سی، پیر سئیں کوئی شفقت کرو ہا، میݙی شادی تے تھی ونڄے ہا۔ پیر سئیں آکھیے، منٹ دا کھیل ہے، تیکوں میں تعویذ ݙینداں، تیݙی شادی 3 مہینے دے اندر تھیسی۔ اوں آکھیے سی، ݙیو تعویذ، مہربانی کرو۔ اوں آکھیے سی، ݙیو 30,000 روپے، تہاکوں تعویذ ݙیندے ہیں۔ اچھا، ڳالھیں ڳالھیں دے وچ شرط مک ڳئی ہے، جے 3 مہینے دے اندر شادی نہ تھی تے پیر سئیں ولا، پیر سئیں آکھیے، پیسے گھن ونڄیں توں اپݨے، اے کوئی ڳالھ ہے شادی نہ تھیوے۔ نوجوان مطمئن تھی ڳئے، 30,000 ݙے ݙو تعویذ گھن گھر ڳئے پیا۔ مہینے چار گزر ڳئن، کݙا ہو کئو نہیں تھئی، شادی تھیوݨ دا کوئی آسرا نہیں بݨیا۔ نوجوان ول ڳئے، اوں آکھیے، پیر سئیں میکوں آکھیا ہوئے جے شادی نہ تھیسی، پیسے تیݙے ولا ݙیساں، میݙی شادی تے چوتھا مہینہ تھی ڳئے، تہاݙی درائی ہے تریجھے مہینے دی، ہݨ میݙے پیسے ولا ݙیو۔ پیر سئیں اڄ صباحیں کیتے، ولا آخر مکر ڳئے پیر۔ نوجوان کیا کیتے، اوں لکھی ہے درخواست، اوں تھاݨے دے ونڄ کریں ایس ایچ او کوں چا ݙتی ہے۔ سئیں ایویں ایویں ڳالھ ہے، اوں اپݨا مضمون لکھے سارا درخواست دے وچ۔ پیر میں نال وعدہ کیتا، 3 مہینے اندر شادی تھی ویسی، تعویذ ݙیندا پیاں، توں 30,000 میکوں ݙے، جے تیݙی شادی نہ تھیوے تاں پیسے گھن ونڄیں۔ ہݨ میکوں میݙے پیسے گھنا ݙیو، مہینے تھی ڳن 6، میݙی شادی کائنی تھئی، ہݨ میکوں پیسے ولا گھنا ݙیو۔ ایس ایچ او صاحب پیر سئیں کوں سݙوا بھیڄے۔ پیر اڳوں تے دی گزران کوں پیش نظر رکھدے ہوئے، عقل دا مظاہرہ کریندے ہوئے، فوراً جیڑھا ہے 30,000 روپے چا ݙتے، اے گھنو سئیں۔ اوں ݙٹھے ہک تاں پنجکا میں کنے برداشت نہیں تھیندا، ولا ایہا ڳالھ کھلدی ہے تاں ٻئے جیڑھے گاہک اوسن، او مردن میݙے۔ ایں ڳالھ دے وچ پیر کوں میں سیاݨا آکھساں، اوں کوں 30,000 روپے ولا ݙتے۔ ایس ایچ او صاحب دی مہربانی، اوں ٻال دا کم کروا ݙتے۔ ویڈیو پسند آئی ہووے، لائک چا کراہے۔ ویڈیو ایہو جیہاں ݙیکھݨ چاہندو، ساݙی فیملی the حصہ بݨݨ چاہندو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھݨے، میکوں دعائیں یاد رکھݨے۔ جیندے ہوسوں، ولا کل ٻی ویڈیو چ ملسوں۔ فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔